شتئی شہمانی شانکاں کشک روجنا بوتھگاں چتئی شہمانی شانکاں کشک روجنا بوتھگاں تو کہ بروانی سرینتا مار ملما بوتھگاں او سوبی تئی چمانی توکا ہوشکتاں سومگ تئی گل زمینے مرچی دراہیں رنگ تہنا بوتھگاں اچ تئی ماں زعفرانے گلہاں بے حالتاں اچ تئی ماں زعفرانے گلہاں بے حالتاں بس سما ساہتا چبراہیں مردماں بے حالتاں من تئی پادو قدمباں تو منی ہاکو زمین من تئی پادو قدمباں تو منی ہاکو زمین کم کے شینکاں سرینگوں منگماں بے حالتاں او زندگی شہمیک جنتو ناگہا شنگان وی زندگی شہمیک جنتو ناگہا شنگان وی ماں کجام ساہتا نزانا سنگتاں بی حالتاں او انچے چاگردے مجانن تو بجانے دیدگاں انچے چاگردے مجانن تو بجانے دیدگاں من تئی شوہا زگا جندے پداں بی حالتاں نو ہر سبا چاڑے کے شامیت رو درت کا پمنا ہر سبا چاڑے کے شامیت رو درت کا پمنا ہر دلے دروازہ گارا دس جنا بے حالتاں اچتئی ماں زعفرانے گلہاں بے حالتاں بس سوا ساہتا چدراہیں مردماں بے حالتاں جمیل دیدار جمیل دیدار بلوچی لفظاں کے پڑا شاعری ہے جہتا زانگ بھی تانا یہ آباد زیر آئیے شہرانی نوکترین دفتر نامت کے 2015 چا گدار پبلیکیشنز پسنیے نیمگا چاپ و شنگ بیتا ہمیں کتاب تہا امیر دوست جمیل دیدار بابتا مستان جمبرانی آبری شمیں سرحالا نوشتہ کند کے لبزانک شرکن تاہیر پہما مردمہ کے شیئے روجنائی سائگا نشتگوتی شوہازو پت جنگے کارا مشکولاں منی حیالا اچوتا کے سر کپاگ نوکے رنگ و رجنا نتہا گار بوگ ووتی پت جنگ پا ہر ازمکارا علمے ازمکار و باید رنگ و رجنا نتہا گار بوگے رپ کو ہنرا پوہو سرپت بھی بیت تو بزانت کے کجا گار بوگین تو کجا درائی گین جمیل دیدار ہم اچوتا کے سر کپتگے مردمے ہو نوکے رنگ و رجنا نتہا گار بوگے واہش تو توانا داری جمیل زیبائیں رنگ و رجنا نتہا گار بوگے رپ کا بلد و سرپدیں بس برے برے دراغ دروازگا شموشیت توتی آترا پہ شنگتگیں دروازگا نتہا سرکشیت توتی بارہ سبک کا ازمکار دوتا ازم تابوریسا نتہا ہوار مگی جیت تو مجھون زیت آئیے ساچش بے کراماتی جامگا پوشن تو یک لکے حساری تہا ساہ کشا ساچش ہمائنت کے وطی ہمرائیا یک شاہگانے ماہولے بسازی تو بجنزی جمیل دیدارے اے نوکیں کتاب تہنا یہ آبادیں زر ماونتا و دل جمع کے نوکیں شہری جنزارا یک دگا سلامتی مردمی دست کپتا یہ کتاب شہران وانان بے مردمارا ہمیں گمان بیت مایا کنچیں روجنائیں کشکیا سفر کنگائیں کہ انگا دنزی ننشتگو بس وطی اندر دمکان پیچوران و جنزانے جمیل گالبند سازیا گشادے مردمی ای ہنر آئیے ہر شہر تہا چول جا بیاو منارا مرچی گرو کی بچن بدے ما شامیا زروکاں کپودر کجاروان شہر اسلہ ہما کہے پہ کریٹ کنگے نامت کے مردما نوکے ملاریے دمکان گار بکن تو پداوتی شرکنے چاڑے بارے جوڑ بکن جمیلے شہرن تہا ای توان و سپت استن کہے زانت آزمانے چڑک کا چرنگ وان انچو گشے تہاریں تواری پتا تگی آزمانے پراو شائگانی زرا استار ماہ روچ جمبرا عوید چم دگا چی دست کنن
پردہ پوشت انسانے وسوا خلاص بھی توہج زانت نکاں کہ چی بوگائیں چمبس پدریں چیزانی گواہیا دیانت بلے چتوارانی جال برزی نرم ترندیا مردم مارت کنت کے چی بوگائیں تیا چی بوگین نویدا تہارے توارے عشقنگا گوں مردم پیگر ویراندانی چاتا کپی تہارے توار ادا ویراندانی و بیسوبیے اکسن تو یک موت کے آزمانے جاورانی نگی گیے شوبے نہ دان اے چندے انچے مصرانت کے مزنے بستار و توانے دارنت چشے مصرا ہما عزمکار سازت کنت کے آئی کے راہ ساچشتی توان کوالٹی ہر دو شرریں وڑیا بے بن غزل تہا دو مصرا کی اکجاویت نو شہروتی وجودہ کہے تو سرجم بھی جمیل یک سوب مندے عزمکارے مصرا و باز نظر کیا گن جوڑ کان بس جاہی جاہی مصرانی آوارگی جگہ وعدہ ہما کہے پا چیر تری نیت کے شہر ازگار کنگے مستر نشانی و رپکن برے برے انچو سماویت کی جمیل سرجما عزم جوڑ بھی تگ یا عزم پیشانی سرا نشتگو شہر سازگائیں عزمکار سوب مندی ہمیشہ انت کے وتی ہو عزم نیاما ایچ وڑے اسپیس یلا مدن گو عزم لہرہاں پیوست بھی تو وتی ساچشتی سفرا دیما بران بکم نوداں کجام میں تگا ہنی ندرن زتا مرگی سور بتگو جنگل بشانگی من دست سنگیے پیشانیے سرا مرزت کسان بت نترت پدا منی دستا یہ کتاب تہا چشیں شعر درور باز اس کے مرد و ماہنی تہا ہما شاما دستکنت کے جمیل روجنائیں باندھا تے گواہیا دیانت جمیل اے کتاب بلوچی نوکیں شعری جنزا جوانے گام و پرلزتیں مستاگی